شڪر ٿي مانجا مولا اڄ روزي ٿي وئي. ٽيم ته ڏسان گهڻو ٽيم ٿيو آ. وڃ 10:30 ٿي ويا آهن. دڪان بند ڪيان يار اڳي ئي ٿڪاوٽ آ ڏاڍي. ادا بيهجانء بيهجانء بيهجانء. ڇا ٿيو؟ يار هڪڙو بلف ته ڏي. يار بلف سوير وٺي آيا ڪرو اسان صبح جو دڪان تي ويٺا آهيون اڳي ٿڪاوٽ آ اسان کي. يار ائين نه ڪر. ائين نه ڪندا ڪرو اڙا چڱا ماڻهو. ڇتو ڪيو ٿيو يار. هي وٺ بلف. پئسا ڏيندا پيا آهيون ڪو تو ڪو رکا ٿوري ڪرائين ٿا. هاڻي تون وٺ گهڻو تنگ نه ڪر اسان کي ٿڪا بيٺا آهيون پگهر ڏسين ٿو ٽمي ٿو جسم. بس يار هاڻي گهڻو مٿو نه. بس يار گهڻو مٿو نه مار. ذليل ڪندا نه جنهن مهل ماڻهو پوء. جلا ڪنجائين جلا ڪنجائين. ڇا کپي؟ ماچس کپي ٿي. ماچس يار صبح جو وٺي وڃ اسان ٿڪي پيا آهيون صبح جو ويندا آهيون هن ٽيم هاڻي ڏسين ته اسان جي جسم ۾ ساهه ڪونهي. ائين نه ڪر ماچس ڏي. يار تون هاڻي جان ڇڏ وڃ ڪنهن پاڙي واري کان وٺ وڃي مان کي دڪان بند ڪرڻي. هاڻي مان پاڙي وارن کان وٺڻ ۾ سهڻو لڳندم مان تون مان کي اهو ٻڌاء ماچس وٺڻ ۾ سهڻو لڳندم؟ سهڻو ڇو نه لڳندين بس منهنجي جان ڇڏ يار مان ٿڪي پيو آهيان. ڀلا شادي ٿيل ٿي؟ ها ڪونهي ٿيل. شادي ٿيل هجي ها ته پڇا ڪيان نه هاڻي ته مان کي مائي گهر به نه وڙهڻ ڏيندي. گهر نه وڙهڻ ڏيندي ڳالهه ٻڌ گڏهه کي سارو ڏينهن گهمائيندا آهن نه شهر ۾ گهمائي گهمائي جهڙي ٽيم گهر موڪليندا اٿس جنهن مهل گهر ايندو آهي پئي گڏهه پوء ڪيئن اسپيڊ ۾ ايندو آهي هاڻي اسان دڪان بند ڪري گهر ڏي منهن ٽري وڃ. ادا ڏي ائين نه ڪر ماچس ڏي. ڪهڙي انسان ۾ ڦاٿا آهيون ذليل ڪيو اٿو يار ذليل ڪيو اٿو اسان کي خوار ڪيو اٿو ننڊ به ڪرڻ ڏيو سارو ڏينهن دڪان تي ويهي ويهي اسان جي چيلهه چٻي ٿي وئي آهي. خدا جي مار پوندي هيڏي ڏي پئسا ڏي پئسا. هي وٺ ماچس گهر ڪئي باهه ڏي وڃي ڇتو ڪيو ٿئي ذليل ڪندا. بابا بابا ڇا وٺڻو ٿي؟ سائين پيمپر ته ڏيو. گهوڙي گهوڙا ڙي اهڙي دڪان به گڏا گڏ هلايان اهو ڀلو آ يار پيمپر سوير ڇو نه وٺي ويندا آهيو؟ اڙي بابا ننڍڙو پيشاب ڪري پو. ننڍڙو پيشاب ڪري پو هاڻي ياد آيو آ توهان کي پيپر. ذليل ڪندا آهيو خوار ڪندا آهيو خدا جي قسم آهي ماري ڇڏيو اٿو صفا. هي وٺ پيمپر. مهرباني. پيمپر سوير وٺي آيا ڪرو يار. ذليل ڪندا آهيو خوار ڪندا آهيو اسان کي. وڏا وڏا بيجائي بيجائي استاد. پوپٽ ڇا آهي وڏو مال ڪمائين ٿو اڪيلو. ها سائين ڪمايان ٿو تون ئي ڪما. ها حڪم ڪر ڇا کپي. اهو تون ته روزي لڳي وئين اسان جو ڪجهه سوچ ئي. ها اسان روزي لڳي آ ته بچا ڇا آهون روزي به اهڙي لڳي آ ماڻهو سمهڻ ئي نٿا ڏين ننڊ ئي نٿا ڪرڻ ڏين سڪون ئي نٿو ملي يار. بجلي يار تو وٽ فل آ ڏيال ميٽر تي هلائين ٿو ڪنڊي آ. ڪنڊي تي هلايان ٿو ڏيندين هٿ ميٽر تي هلايان ٿو يار اڄڪلهه ڪنڊي جو دور آهي. ناهي پر اهو يونٽ گهڻا ڪرندا ٿي. ابو اسان کي يار ناهي خبر ڪيترا ڪرندا آهن بس بل ايندو آ اسان ڀري ايندا آهيون واپڊا. پکو جيڪو آ ڊي سي هلائين ٿو اي سي. اهو مان کي ناهي سمجهه ايندي ڊي سي اي سي تون وڙهندين ڇا يار. نه يار تون ڌنڌو جو ڪرين ٿو اي سي پکو هڻائي نه اهو يونٽ گهٽ ڪريندي. اڙي يار اي سي ڊي سي جي مان کي خبر ئي ناهي يونٽ گهٽ ڪرندي آ تون ٻڌاء وڙهندين ڇا دير ٿيندي پئي آ اڳي ٽيم ڏٺو ٿي 11 ٿي ويا آهن. اهو ڏيال گهڻي سيل ٿي روز جي آمدني. يار ڪهڙي يار تون اها حال وال پوء ڪنداسين تون ٻڌاء وڙهندين ڇا. مان ئي چوان ٿو دڪان کوليان ڪرياني جو. ها کول نه ننڊ ڦٽي ويندئي صفا ائين سڪون ختم ٿي ويندوئي کول نه خبر ته پوي نه اٺين بجي بند دڪان ڪرڻ وارو 11 ٿي ويا آهن ماڻهو مٿو ئي کائي ويا آهن هاڻي وري تون آيو آهين ٽڪريو آهين وري. هاڻي ڳالهه ٻڌ ننڊ نه ٿي اچي يار اسان ڏي بجلي ئي ڪانهي ڪا مڇر کائي ويا آهن با صفا اهو مڇرن واري پتي ته ڏي. مڇرن واري پتي ته ڏي. ذليل ڪيو اٿئي هاڻي وڃي کائي به ڇڏ جان ڇڏ. ننڊ نه ٿي اچي يار ڏس سهي. ذليل ڪيو اٿئي يار مڇرن واري پتي ماڻهو سويل وٺي ايندو آهي 11 بجي هاڻي مڇرن واري پتي ياد آئي. کائي هاڻي اهو سٺي واري ڏجانء ائين نه مڇر وري کائين. سٺي واري. اها ڏي وارو ڪر. ذليل ڪندا آهيو نه جهڙي ٽيم پوء اسان کي وري. مڇر نه بابا. گهڻيون هجن. اڙي هڪڙي ڏي ٻيو مانجي نه رن نه رلهي. ائين نه ته وري 12 بجي در کڙڪائي بيٺو آ ته دڪان کول ٻي به کپي يار وتيون آهن جيڪيون آهن ته ٻڌاء. يار پاڙي جو دڪاندار آ هڪ يار آ منهنجو ته سودو کٽندو ته وٺبو نه ڀا. ها وٺبو نه ڀا. ڀلي 3 بجي اسان کي سودي جي گهرج ٿيندي اسان کڙڪائينداسين. يار اڃا ٿو نه مٿو چڱو ڪر. کڙڪائينداسين ڇو؟ کڙڪائيندا هي وٺ مڇرن جي پتي. اهي پئسا صبح ڏيئي ويندم. پئسا ڏنيون آهن نه يار. اڙي مان کوٽو آ کير پتي پاپا وٺڻ ايندومانء ان ۾ ڏيندومانء نه پئسا. هاڻ جان ڇڏ جان ڇڏ. مڇرن جون پتيون ڏي ماچان ڏي پيمپر ڏي ذليل ڪيو اٿئي. ڀائو دڪان ته کولجان بوتل ڪڍي ڏي مهمان آيا آهن. هاڻي دڪان بند ڪيو آ ڀاء دڪان بند ٿي ويو مان سودو نه آهيان ڏيندو. يار 2 منٽ لڳندا بوتل هوڏي فيضو هڪڙي کان وٺ وڃي نه ان جو دڪان کليل هوندوئي. فيضو بند ڪريو ها نه دڪان. پوءِ اسان ننڌڻڪا آهيون ڇا اهو بند ڪريو اسان واندا آهيون ڇا؟ يار 2 منٽ ته يار لڳندا. ڇڏ منهنجي جان تون. سنگت اگر اوهان کي هي وڊيو ڪلپ پسند آيو آهي ته اسان جي چينل کي سبسڪرائب ڪيو ۽ گهنٽي واري بٽڻ کي ضرور دٻايو جيئن اسان جي چينل جو هر وڊيو اوهان تائين پهچي سگهي وڏي مهرباني.